عیسایا پدا گوں مردماں گوشت، من جہان ءِ رژن و نور آں۔ کسے کہ منی رندگیریا کنت، تہاروکیا گسر و سرگردان نہ بیت، زند ءِ رژنائی ءِ واہند بیت۔ پریسیاں گوں آئیا گوشت، تو وتی باروا وت شاہدیا دئے، گڑا تئی شاہدیا ارزش و اعتبارے نیست۔ عیسایا آیانی پسوا گوشت، من پہ وتی جندا توری وت شاہدی بدیاں، منی شاہدیا اعتبار ہست، چیا کہ من زاناں چہ کجا آتکگاں و کجا رواں۔ بلے شما نزانیت من چہ کجا آتکگاں و کجا رواں۔ شما گوں انسانی چمے چاریت و شور و حکم بریت، بلے من ہچ کسے ءِ باروا شور نہ براں۔ اگاں شورے ہم ببراں، منی حکم و شور برحقیں شورے بیت، چیا کہ اے کارے تہا تہنا نہ آں۔ ہما پت کہ منا راہی داتگ، گوں من ہمراہ انت۔ شمئے شریعتا اے ہم نبیسگ بوتہ کہ دو مردمئے گواہیا اعتبار ہست۔ یکے منی جند انت کہ پہ وت شاہدیا دیاں، دومی ہما پت انت کہ منا راہی داتگ۔ آیاں گوشت، تئی پت کجا انت؟ عیسایا پسو دات، شما نہ منا زانیت و نہ منی پتا۔ اگاں شما منا بزانتیں، منی پتو ہم زانتگ ات۔ عیسایا اے ہبر ہما وہدا کرتنت کہ مزنیں پرستشگاہا ہیراتی زرانی پیتیئے نزیکا درس و سبک دئیگا ات۔ کسیا پہ آییئے دزگیر کنگا دست نشہارت، چیا کہ انگت آییئے وہد نرستگ ات۔ آ جاہا کہ من رواں، شما آتک نہ کنیت۔ پدا عیسایا گوں آیاں گوشت، من رواں و شما منی شوہازا گردیت، بلے وتی گناہانی تہا مریت و آ جاہا کہ من رواں، شما آتک نہ کنیت۔ یہودی گوں یکدومیا گوشگا لگتاں، وہدے گوشیت، آ جاہا کہ من رواں، شما آتک نہ کنیت، چہ ایشیا آییئے مول و مراد چی انت؟ بلکیں لوٹیت وتا بکشیت۔ عیسایا گوں آیاں گوشت، شما چہ اے جہلی جہانا ایت و من چہ برزادی جہانا۔ شما چہ اے دنیایا ایت و من چہ اے دنیایا نہ آں۔ پمیشکا شمارا گوشاں کہ وتی گناہانی تہا مرت۔ اگاں ایمان میارت، من ہما آں کہ گوشاں، وتی گناہانی تہا مرت۔ آیاں جست کرت، تو کئے ئے؟ عیسایا پسو دات، من ہما آں کہ چہ پیشا ہم شمارا گوشتوں۔ منا شمئے باروا بازیں چیزے پہ گوشگ و شور برگا ہست انت، بلے منی رہ دیوک ہما راستین انت و من ہر چیزے کہ چہ آییا اشکتگ، پہ جہانا درشان کناں۔ آیاں نزانت پتئے باروا ہبر کنگا انت۔ پمیشکا عیسایا گوشت، وہدے شما انسانئے چک چہ زمینا چست کرت، گڑا زانیت کہ من ہما آں و وتسر کارے نکناں۔ ہما ڈولا کہ پتا سوج داتگ، ہما ڈولا ہبر کناں۔ منی رہ دیوک گوں من انت۔ آییا منا تہنا و ایوک نہ اشتگ، چیا کہ من مدام ہما کاران کناں کہ آییا گل و شادان کننت۔ چہ اے ہبرانی اشکنگا بازینیا عیسائے سرا باور کرت۔